هادو بقداه؟ هاهم السراول الملاح. لعب الطول داخلين في الجيل في الجيل في الجيل. او عبره. ها؟ عود راجل يطيح الراجل ولا راجل يغمز على راجل. دير فوتو معاه. عودوا مداير روحهم الراجل وما يحقروا في الناس. يحقروا فينا هاد الناس هاد. خير عمي البد خير. سيدي عمي البدي ها نز نز. صور معاه صور. سروال تاع قطيفة يقعر. دير له dédicace دير. قطيفة يا. ها؟ dédicace الناس. سراول تاع قطيفة قطيفة ملاح. ها؟ ملاح قطيفة. هذا انا عجبني بعد. سعد ساعدوا ساعدوا. ساعد عمك البد. وين كما ساعد كل واحد يخشوا فيه ساعد. دراهم ما عندي. دراهم هذه كبوله ياسر. قلت لك الدراهم ما عنديش كبوله ياسر الدراهم هذه. واعرة. لا باس. دراهم هذه واعرة. شوف طلع من البدي هذا ها. تاع الجيل هاي. هذا زين ها احمد. يا احمد. يا احمد هذا مليح. هذا زين. تنشط به وتمشي به تتريك به تولي به. تاع ترياك. تاعش؟ تاع ترياك. تاع ترياك. امشي وتريك به. هاك هذا هو جديد طول ها. ها؟ هاو بال ticket تاعو ها. والله. la taille la taille la taille يجي عليه. طلع مراوي ما ادري. هذا ينقص الطول. ايه. مالهم يضحكوا علينا. ما مش عليك، ليه يضحكوا عليك البدي؟ ها؟ بعد ما يضحك عليك. هو كبير احمد. انا هذا عجبني. يجي قدك هذا. جا قلت انت. هذا عجبك ها؟ لبسه عاد البدي ياسر البدي لازم لك ما عنده رخيص ولا ما عندوش. دواء كاين. انا شوف السروال باش نعرف. خلي عمك البدي. هذا صغير شوي عليه. والله. صغير هذا لازم يتسمى عريس. تقيسوا ليه سلعة فرنسا هذيك تاع البال هذه. تاع تركيا تاع جرماني. والله السلعة المخيرة كلها تروح لنا كويكم. روسيا. هو يجيبها من التل ويجيبها حتى لنا الزعره ويبيعها. لبسه نتاع السعودية نتاع هذيك قول لي عليها. يا عمر روح راعي له السروال. وجه البطن. ها مصلي فيه الطالب عمر. ضيق نحسب ولا اخر ويلبس. ها؟ كحل كحل. كحل كحل كي جلدك كي سروالك. البس بالك. لا والبس خلاص. هو طلع طوموبيل هذا. هذاك مليح مليح هذا. يلبس هذا. هذه مليحة أحمد. هذه مليحة ليه؟ والله. والله. هذه خير أحمد، هذه خير. جيليكا هذه. جيليكا. يا عمر ها. هاو السروال مليح. هاو السروال مليح أحمد. هاو السروال مليح أحمد. مد هذا عريضة مش كبير الا طيب تاعك. هيا نروح. كما ندير جديد احمد نروح. الاخرى مع احمد هذا ثاني مليح. هاك هاك احمد انا خير لك. هيا هاك البس هذا احمد راه. لا ما عادش نقيس خطره اخرى ان شاء الله. انا معك قاعد انا بخيس براسه. ها؟ هيا خلينا نروحوا احنا ماشيين. والله. زيد نحلف والله. هاي. هاي. امين. يا احمد البس هذا الفار ها ورا ها. شد علي يا باشا. البس هذا احمد. لا الخطرة جاية انا نشري. درك ما تشريش. الفترة الجاية كاش ما نفهك طالب عمره. هيا ما عرفهم. يرفعوا الطالب. اي صيد. عمارة مازال 21000 هذيك بعد شفتها. انا ودي غطاني. مش هذه وين راه؟ اللي مرة هذيك وين راحت؟ مش هذه بقدها. وهذه ابن عمو قداه هذه. مش هذه بقداه. وهذه قداه هذه قداه. هذيك 280. هيا روح. هذه ساعة 280 هذه. 280 هذه زين احمد هذه. قطع خير ربي. بيعها لي 150 هذه روح 150. ناخذ دبارة خويا. انا كنبيع لك فيس هذه 150. لا دبارة. شنو دبارة؟ ناكل دبارة. هي دبارة وشنو هي دبارة؟ دبارة ماكلة. ماكلة ما شتيش ماكلة. هاد السموعي ولا حاجة ولا. احمد يسلك لك. احمد احمد روح احمد. السلام عليكم. خذها طابة سيدنا. وحمدي اغزرني هنا برك بربورو. ياك انا داير انا واحمد ما عنده والو. لا سقفه لا شنو نقول؟ طالب اقول له يا شرف ويرجع انا وش رايك ينفخ عنا احمد. اقفلها تقول لك تكبر. سلام صحيت. هار واحد ترى شاو يصور معاك. هيا احمد ها دير معاه صور معاه. يصور معاه. هار واحد صوروا معاه. والله انا يصور معاه. هار هيا قال كذا. طالب طالب ها صوروا معاه. هيا روح ليه روح للطالب. هودي يصورك. هيا هيا هات تصورك هات. هات هات يلا دير به برهن ذكريات. بصح ضيق. يجيك ضيق. لابسه مع الجين. ايه بدل. نعرف انا. تعرف. في لابسه مع الجين. بصح ضيق هذا بدل. ها؟ يا ضيق عليك. شفت كيفاش؟ ها وربي يزيد الخير. خيرت وسروال يقعد. عطيفها وجاني يضيع. درك نحلو السروال هذا يا اخي. ايه 100% يجي قدي ولا ما يجيش؟ بالي انا. ولا باين صغير. ما نعرف. شوف لي واحد قطيف هاللون كيما هذا. شوف واحد كيما هذا بعد. شوف لي واحد كيما هذا. شوف واحد كيما هذا. بدل ان شاء الله وربي باقي عليه سر. قول لهم كلمة بدل. قول له dédicace لعبد الحق بارك. راه يشتري كذا dédicace. قول له عبد الحق العناني dédicace بالك ما هو رايح. او رايح. قول له. هذا جا السروال. ها ما باش يقول عبد الحق خويا. ها؟ ها والله. هاد لك حالك. عطيفه. ايه عطيفه. هضر معاه بالشاويه وراه. اما التلح ولا خليصه. 280. ها. هذا هو.